صبري صبري صبري. هادو هما توانسه، شوف. البوليس اللي داها مش الشغيل. يروحوا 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 يروحوا، معنا كيف؟ العمال. على البارح وش صرا في groupe ساندرا سياحة في طبرقة، التهجم اللي تعرضت له من طرف الشرطة بسبب توقف الموقف حافلات. قال لنا ما تقاريوش في ال rond-point juste. حنا كنا حنهبطوا، مش نحن نقاريو، donc قلنا له مش مشكل. هودنا كملنا طريق، كملنا، هو من ورانا بال moto ويصوني ويعيط، ما حبيناش نحبسو. زيد عدينا طريق اخرى فيها station مقارين فيها les bus à droite، احنا حنقاريو à gauche. درنا clignotant، قال لنا ما تحبسوش. هودت انا حكيت معاه، يعني حكيت معاه بكل ادب، قلت له من فضلك الشاف راح يهودوا برك juste، وال bus ما يقاريش على روحه، يهودوا les clients، les clients بعد قاعدين يهودوا. طول عيط عليا وكفر على ربي، قال لي قلت لكم واحد ما يهود واحد ما يقاري. وطلع تهجم على البيس تاعي وعلى السائق حاشاكم وبزق عليه، قال له برا روح لبلادك. انا تما قلت له ما تتهجمش، انا كنت وراه، قلت له ما منحمش من حقك تطلع لي البيس وتتهجم على الشوفير تاعي. هزيت ال portable هكا باش نصورو، انا كنت وراه juste في الباب، هو الفوق وانا في الباب، كي juste قاعد نصور فيه الدراري اللي وراه نحاول ال portable، كي juste قاعد نصور فيه الدراري اللي وراه نحاول ال portable، نحاول من يدي، هو حاكم ال portable وانا حاكم. بعد نحاولي جابوه لي الدراري هودو. تما وقعت الحادثه، هاودو جيبوا لي ال portable تاعي، حكموه قتلوهم بالضرب. شفتي أمة لا إله إلا الله تضرب فينا فوق 100 رقبة كاملة متلمية. اللي حكمناهم في الكاميرا هم خمسة عباد، وهذا كل الشرطي قاعد يشوف فيه بعينيهم. هذا كامل الشرطي قاعد يشوف فيه بعينيه وما عمل حتى تحركات. كي شافنا ضربونا وفضت الحكايه، وانا خفت على ال clients تاعي، حزيت على ال clients تاعي انا وماما، كم الرحلة تاعي كاملة عائلية كلها نساء. طلعتهم طول البيس وهزيت البيس ورحت و en plus يضربوا فينا ويجبدونا الزيت والجي والحوايج هذه. انا لا علاقة بهم، انا خدمتي نخدم سياحة فقط. شوفوا احنا في السبيطار تاع طبرقه وجابونا الامن، وحنا اللي جاو اللي ضربوهم باش يعملوا لنا certificat، ما حبوش يعملوا لنا certificat، خرجونا. كل دقيقة يقولوا لنا مش هدالتكم، كل دقيقة كل دقيقه. ها واقفين مع بعضهم حتى من الغشي تاعهم. بوليسي كيف كيف. تسمى احنا تحقرنا في طبرقه والزيريه ما داروا حاجه. راهم قاعدين يسكورتيو فينا الحاكم تاعهم. عيط وكيل الجمهوريه، دوك كنا مروحين، عاود عيط وكيل الجمهوريه، قال تعاودوا تجيبوهم ونعقبوهم في السبيطار، parce que الطبيب ما حبش يعقبنا قبيله، الطبيب قال ما يعديوش. وكيل الجمهورية دوك عيط للحكومه، قال لهم درك تجيبوهم للسبيطار. تحية ليكم خاوتنا اللي في طبرقه اللي وقفتوا معنا، تحية لوكيل الجمهوريه، تحية نعم، تحية للناس اللي وقفت معنا. يا جماعة اني ما قلتش انا تونس كاملة مش همناحه، راهو المشكل عمله انسان واحد وهو ال motard، احقر الشوفير وبزقله في وجهه وضربنا وجابنا الغاشي وخلاهم يضربونا. حكموا طفل، انا tellement ما عنديش الدراري ياسر، عندي غير ربعه برك، هوت انا وماما قتلونا بالضرب. شفتي قتلونا طفل هذاك، كون ما منعناش نقول لك راهو مات. c'est pour ça انا درت ال live كيما هكاك، parce que هو normalement يكون يحمي السياح. تم المركز، يعني صراحة تتقل وقفوا معنا، سواء من الأمين العام chef sûreté، سواء من وكيل الجمهورية، ما حبوش يعاقبونا عند الطبيب. وكيل الجمهورية هو اللي بعثنا للسبيطار وعملوا لنا شهادة طبية. حبيت نقول لكم أنا حقي حاب نجيبه من طرف الشرطة، كما جا هذا الشرطي ما صارت هذه المشاكل الكل. en plus de ça راني نخدم سياحة مع خواتي التوانسيين وعندي علاقة طيبة معاهم، وهذا الشرطي راهم ما يمثلش تونس، وتوانسيين يضربونا ما يمثلوش تونس كاملة اللي ضربتنا ولا اللي فتنا، لا عملتوا مزية لا اللي فتنا. انا حقي الناس اللي ضربوني وتحاموا فيا بيا بال chauffeur ب les clients تاعي والشرطي، نحب حقي يوصل فقط، لان انا جالية جزائرية وسياح كنا في طبرقه وتعرضنا للضرب والاهانة والسب.